Baş tarafı sağa doğru gelsin. Hadi hadi hadi. Peki. Sol, sol, sol. Sol, sol, sol. Tamam. Yerleri geriye çıkın. Çıkın abi. Hele bir çık Hasan, Hasan bir çık. Çıkın abi. Hele bir çık. Bir çık. Tamam. Hadi. Hadi hadi hadi. Abi hele çık. Hadi tarafı hele geliyor. Mustafa Tekin orta bak. Ana, enki daviye de daviye. Mustafa Tekin orta bak Abi tarafı mesafe Tekin orta bak. Tarafı. Bibla aynı bir şekli ya. Arkadaşlar bir şekli. Gelsinler. يتيمتم شاتك تلميذ فرد كفاية سر جنازة حاضر الله أكبر أعولي دا فاتحات خوينن هذا ديادا صلوات تيرن اسيادا جرا دعاء دكن اشارada selam dedin. Çoğun zanın. Kıble tamamdır. İbna bu şekildir. Hafif, hafif sola. Allahu Ekber. Allahu Ekber. Allahu Ekber. Allahu Ekber. Esselamu Aleyküm ve Rahmetullah. Esselamu Aleyküm ve Rahmetullah. İlâ ruhin nebi ve alihi ve ashabihi ve ezvacihi ve etba'ihi. Hasseten ilâ ruhi el Fatiha. Derme, derme, derme. Ne diyoruz Cihan abi? Ya ne diyecek artık ya? Var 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 var. Vardı vardı var. Mehmet abi. Abi var, kada da var. Salat, dedi, dedi Mehmet, dedi, dedi. Naylon. Abi, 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 Öyle biraz daha altına öyle. Evet evet canım herkes düz bitir. Çok fazla vakit kaybı da yapmayın. Millet rahat ya. Dinara oraya çıktı. Hangi abi istiyor? Gel hadi ya. الحمد لله الذي لا يبقى إلا وجهه ولا يدوم إلا ملكه. توحد بالبقاء وتفرد بالعظمة والثناء وخلق الخلق للموت والفناء. كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون. هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. عليك سلام الله يا فسي بني بيروز. أنت من أحزاب سيدنا محمد صلى الله تعالى عليه وسلم وأمته. أسكنك الله بكرمه مرافع جنته وتغمدك الله بلطف ملابس رحمته. ألا وإن الموت مكتوب على الشريف والوضيع والعاصي والمطيع، لا ينجو منه ملك مقرب مع قربه ولا نبي مرسل مع علو درجته ورفعته. خرجت من دار الدنيا دنية ووصلت إلى دار العقبة الأبدية. رحلت من دار المحنة والغرور والفناء ووصلت إلى دار النعمة والسرور والبقاء. فهذا أول منزلك من منازل الآخرة وآخر منزلك من منازل الدنيا الفانية. فالآن قد ينزل عليك الملكان المقربان من ملائكة الرحمن، فلا تخف منهما ولا تحزن عنهما، فإنهما عبدان مأموران بأمر الرحمن، سائلان عنك قائلان لك من ربك وما نبيك وما دينك وما إمامك وما قبلتك ومن إخوتك ومن أخواتك. فقل في جوابهما بقول صريح وقلب شريح ولسان فصيح: الله ربي خالق الأشياء، ومحمد النبي خاتم الأنبياء، والإسلام ديني، والقرآن إمامي، والكعبة قبلتي، والمؤمنون إخوتي، والمؤمنات أخواتي. واذكر العهد الذي كنت عليه في الدار الدنيا وهي كلمة الشهادة: أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. واذكر العهد الذي كنت عليه في الدار الدنيا وهي كلمة الشهادة: أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. واذكر عهد الذي كنت عليه في الدار الدنيا وهي كلمة الشهادة. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. واعلم أن الموت حق والقبر حق وسؤال منكر ونكير فيه حق وأن الحشر والنشر حق وأن لقاء الله تعالى في الجنة للمؤمنين حق وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل ما يشاء ويحكم ما يريد. اللهم ثبته على الجواب. اللهم ثبته على الجواب. اللهم ثبته على الجواب. وانطقه بالصواب. وخلصنا وخلصه من العذاب. بحرمة سيدنا محمد وآله وصحبه أجمعين. برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. والحمد لله رب العالمين. الفاتحة. Devê derî bin baş ama dûrî ve ji milet. Tazî tu ne devê derî bin baş. Çıkışa yetişelim. Çıkışa yetişelim. Ramazan abi.